بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم راتو بچو آز پرو اس حروف مدہ کیا پرو حروف مدہ حروف مدہ شتری آسان حروف مدہ چھ شتری آسان سبق نمبر سور سبق نمبر سور حروف مدہ حروف مدہ چھ تری آسان کس چھ آسان تری آسان آگو الف مدہ کیا گو بیگو یا مدہ کیا گو یا مدہ بیگو واو مدہ کیا گو واو مدہ ہم چھ پیاما ترنوے کھیجت پرن کیا چھ پیاما کھیجت پرن ترنوے پیاما تھوڑا کھیجت پرن تھوڑا کھیجت پرن مدو چھوز الف مدہ کیا گو مدو چھوز الف مدہ کیا گو الف مدہ گو یلت الف برونٹی زبر الف برونٹی زبر سو کیا الف مدہ الف مدہ کیا گو الف مدہ الف برونٹ کیا زبر کنت حرف ای زبر الف برونٹ مگر کیا الف برونٹ الف برونٹی کنت حرف زبر مثلا با الف زبر با مثلا تا الف زبر سا الف زبر سا گو یتست چیمان الف برونٹ زبر یتست چیمان الف برونٹ زبر یتست چیمان الف برونٹ زبر گو یم سویدش کیا الف مدہ کیا چھ الف مدہ مدہ اچھ پیان کھیجت پرن کیا چھا پرن کھیجت مثلا حمزہ الف زبر با الف زبر با تا الف زبر تا سا الف زبر سا جیم الف زبر جا حا الف زبر حا خا الف زبر خا پھر اسے دال الف زبر دا زال الف زبر زا زال الف زبر زا را الف زبر را را الف زبر را زا الف زبر زا زا الف زبر زا سين الف زبر سا سين الف زبر سا شين الف زبر شا شين الف زبر شا صاد الف زبر صا صاد الف زبر صا واد الف زبر وا واد الف زبر وا طا الف زبر طا طا الف زبر طا ظا الف زبر ظا ظا الف زبر ظا عين الف زبر ع عين الف زبر ع غين الف زبر غ غين الف زبر غ فا الف زبر فا فا الف زبر فا قاف الف زبر قا قاف الف زبر قا كاف الف زبر كا كاف الف زبر قا لام الف زبر لا لام الف زبر لا ميم الف زبر ما ميم الف زبر ما نون الف زبر نا نون الف زبر نا واو الف زبر وا واو الف زبر وا ها الف زبر ها ها الف زبر ها يا الف زبر يا يا الف زبر يا اگر سون سبق صرف یاد تھا